سلام خورات أحواتي همناكم دحنا لكم أنا دحنا يكزاهر مسكن همزانا دحنا دناخو دحنا تقون بعلتم لتسفاي دادناكم وصلاكم بزح ترفي لليلة والخي أحواتي إننا مع انتي حنت فيديو حتخلكم متزناخو سكام درشا سمعكم أستيتكم كومنتكم لايكم شير سبسكرايبكم رب ما أي ترسعوا لا الخي متبعكم أي فلين أحواتي انت اكل دليا حنت ناي نكو ناسين نصلي صلاه يحتخلكم متناخو حاورنا نصلي لالخ احواتي دحرو لفتر املاك اسكي سلام يمصلنا عدنا بتعم وحمقنو احواتي سوساتنا لا تبلعنا حمنات اسمو بتعم خابدنا صلاه نيغير ولدنا بعلنا صلاه نيغير رادنا ناي صلاه نيغير سوجه كنا فتر ايكن يا احواتي بسدت مالخا بتعم خابدنا انا مباس مقتال مبلع للعدنا لرأيو نسمعكم تكونوا مريت كتقولوا مالتو مريت بتعم كتقولونا صلوت نجور أحواتي دادنا أنا يصلوت فطرنا نلمي سو خاك كان دامي فطر أي كني مالتو إن دازا تأتبهال دازا فيديو قبلكم أحواتي سكام ترشا سمعكم متبعهم لما أي فلين لا أحواتي الشداي دازا فيديو بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين بعلة سني زلناي أدينا قدوس تنقل مريم ولدت أملاك مسكنا قويتا نتي حزنين كوهين لبي زخوني آدم نزاكو كوزئين نبتي ناي قدم بوتاو كملسين فوتاو قدس تدنقل لمنلنا قويتا بسكا كاب قدس تدنقل بزي زرئي سبعي توليدو آدحننا نهوان نتا تمن زسحاتتا اكزابيهر نحمامكن صعركن أزيه كاب صحوئية بمبال أبلعل آز فردو لبي فقري سبس لز حسبو نزا أوصاء قدس تنقيل لمننا يسوس كريستوس إتي سبس خنك أهل أبونا حدار نحنا أول كمتي أبو حادي سخنة ودي زرخبو كبر رئنا يكر قبل لنا فوتوي قدوس دنجيل لمن لنا نبي إساياس بمنفس تنبيتين ناي أمانيئيل مستر رأيه نزي مس رأيه دما حادثن توليد لنا ودي تواهبنا إن بلعو إلو جرحو قدوس دنجيل لمن لنا أو ودي سيب كل خات حاكوس دس أبن يبلكا إكزابيهر نعلم أفكروا يومو بوؤوز إمن كل مأنتي كدحين نتحاد ودي بجحاب لعول قلتم أون لأخلنا قدست دنجيل لمن لنا قدمي عالم زنبران عالم أحلفو زنبران ندحنت عالم زمزان عالم كحلف زمزان إيسوس كريستوس سب زخنة قال كابخي بزي ملوات سقا لبسي فصم سب قنة بقلو قبرو كابانا أي رحكن أي تفلين حدا وليدو يو نسو حدا رأيه حدا حلو حدا ملكوت قال إكزابيهر يو قدس تدنجيل لمنا أو نبيات هاجروم سخنكي بيت حاليوم تحقسي دسي بلكي مخنياتو إتي دقماي آدم سخنة كريستوس كاباخي سلة ستولده مولاد خاء نتي قدماي سب دما كاب مدري ناب جنت كملسو ناي كوننا فردي كسعر إيو أو آدم مريت إخمو ناي مريت كأ كتملسي إخي زبولو إيو بزحي أديات أب زلوغو تسقى أكزابيهر يبزحو إيو قدس تدنقل لمن لنا
ንፍስቲ ደቂ ሰብ ኩሎም ይተሓጐሱ ደስ ይበሎም። ንጉስ ክርስቶስ ከዓ ምስ መላእክቲ ኮይኖም ዓው ኢሎም የመስግንዎ። ንእግዚአብሔር ኣብ ሰማያት ምስግና ይኹን፣ ንደቂ ሰብ ከዓ ኣብ ምድሪ ሰላምን ይኹን እናበሉ እቲ ናይ ቀደም መርገምን ምክሪ ጸላኢ ዲያብሎስን ኣፍረሱ። ናይ ኣዳምን ሔዋንን ዕዳ ቀዲዱ ነፃ ገይሮሞ እዩ። ንሱ ከዓ እቲ ኣብ ሃገረ ዳዊት ዝተወለደልና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እዩ። ቅድስቲ ድንግል ለምንልና። ኦ ጎይታ ኣብ ዓለም ዝነብሩ ንኩሎም ደቂ ሰብ እተብርህ ናይ ብሓቂ ብርሃን ምእንቲ ፍቕሪ ደቂ ሰብ ናይ ዓለም መጺእካ ኩሉ ፍጥረት ከዓ ብምምጻእካ ተሓጐስ። ንኣዳም ካብ ስሕተት መድሓንክዮ ኢኺ፣ ንሔዋን ካብ ጻዕሪ ሞት ነፃ ገይርክያ ኢኺ፣ ንኹልና እውን መንፈስ ወላድነት ሂብክና ኢኺ። ስለዚ ምስ መላእክቲ ኮይንና ነመስግነኪ ኣለና። ቅድስቲ ድንግል ለምንልና። ቅድስቲ ብጽዕንቲ ምስግንትን ብሩኽትን ክብርትን ልዕልነት ኣፍ ደገ ብርሃን ማዕረግ ህይወት መሕደሪ መለኮት ቅድስቲ ካብ ቅዱሳን ኣምላኽ ዘወለድኪ ድንግል ማርያም ኣዴና ኢኺ። ስምረት ናይ ኣብ መሕደሪት ወልድ መጸለል ናይ መንፈስ ቅዱስ ብምባል ተሰመኺ። ካብ ኩሉ ፍጥረት ብርኽቲ ኢኺ። ንስኺ ኣብ ክንድቲ ናይ ሰማያት ኣርያም ናይ ምድሪ ኣርያም ዝኾንኪ ኢኺ። ቅድስቲ ነቢያት ክሂናትን ነገስታትን ብኣኺ ገይሮም መሰሉ። ኣብ ውሽጣ ናይ ክዳን ጸሎት ዘለዋ ቅድስቲ ቅዱሳን ገበሩ። ወድኺ ምሕረቱ ክኸፍለና ቅድስቲ ድንግል ለምንልና። ወዲ ኣምላኽ ካባኺ ብምውላድ ካብ ምድሪ ኣብ ኣርያም ንምሕዳር ብኣኺ ቀረባ ኮነ። ብኣኺ ብሰላም ወድኽን ቀረባ ኮንና ኢና። 10 ቃላት ብኣጻብዕ ዝተጻሕፈ ጎይታ ኩሉ ፍጥረት ወዲ ኣምላኽ ኣባኺ ሓዳር ኣብ ብየማና ኢድኺ መንፈስ ቅዱስ ኣጽቢልኪ ሓይሊ ልዑል ኣጽንዕኪ። ኢየሱስ ከዓ ስጋኺ ለበሰ። መጽሓፍ ኣፍለገ ማይ ሕይወት ካብ ከርሱ ክውሕዝ እዩ ከም ዝበለ እቲ ዝጸመ ናበይ ይመጽእ እሞ ይስተ ኢሉ ጨደረ። ወድኺ ምሕረቱ ክኸፍለና ቅድስቲ ድንግል ለምንልና። ኣቐዲሙ ኣብ ቢወጣ ማለት ቢውፀበዕ እግዚአብሔር ዝተጽሓፈ 10 ቃላት ነገር ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ወድኺ ንስኺ በይንኺ ንዕኡ ኣቦኡ ከም ዝኾንካ ንሱ እውን በይኑ ወድኻ ከም ዝኾነ ምሁርና እዩ። ኣብ ሰማያት ኣዶ ኣብ ምድሪ እውን ኣቦ ከም ዘይብሉ ንኣምን። እቲ ካብ ሰማይ ዝተወረደ ብዘይካ ኣቦን በይኑ ጳሪቆሊጠስ መንፈስ ሓቅን እንተ ዘይኮኑ ምምጻኡ ዝፈልጥ የልቦን። ኣብ ከርስኺ ሓዳር 9 ወርሒ ድማ ጸርኽዮ ብልደት ወድኺ ሰማያት ሕጉስ ምድሪ ከዓ ደስ በላ መልኣኽ ሕጉስ ብሰረ መልእኽቲ ሰማይ ድማ ከም ዝናበሉ ኣመስገኑ። ንእግዚአብሔር ኣብ ሰማያት ምስግናን ይኹን ኣብ ምድሪ ከዓ ሰላም መሰረትን ደቂ ሰብ ይኹን። ንሳትን እውን ኣብ ቤት ልሕሉሕ ቤት
ዘርእይዎን ዘስምዕዎን ኣደናቂ ሰብ ጥበብ ክኸብርአዮም ንወድኺ ክሰግዱ ንዓኽ እውን ከመስግኑ ካብ ርሑቕ ሃገር መጸ እቲ ኣብ ምብራቕ ዝመርሖም ኮኸብ ከዓ ክሳብ ቤት ሕልም ኣብ መጽሓፍ ኣልዕልቲ ንስኺ ምስ ወድኺ ዘለኽዮ ቦታ ኢኺ ከዓ ቆሙ። እቶም ሰብ ጥበብ ነዚ ዝርእይዎ ከዓ ዓብዪ ሕጉስ ተሓጓሲ ናብኡ ኣተዉ። ኣብ ቅድሚኣ እውን ቆሙ ናብ ምድሪ ወዲቖም ድማ ሰገዱሉ። ሰንዲቖም ከፊቱ ወርቅን ከርብን ዕጣንን ከዓ ገጽ በረኸት ኣቕረቡሉ። ገጽ በረኸት ኣቕርብናልካ ኣለና፣ ዕጣን እውን ኣቕርብናልካ ኣለና። ካባኻ እዩን ክብሪ ስምካ ከዓ እዩ። ኦ ኣምላኽና ምእንቲ ኃጢኣትና ዝሃብካ ልመኖምን መስዋዕትኦምን ክትቅበል ከምኡ እውን ኃጢኣቶም ክትድሕነሎም ዝመጸእካ ኢኻ ብምባል ዘመስግንዎ ወዲኺ ምሕረት ክኸፍለና ቅድስት ድንግል ለምንልና። ኣሜን።